ሰብ ማሕበራዊ ፍጡር ከም ምዃኑ መጠን ብሓባር ይነብርን መዓልታውን ጥፈታቱ የሰላስልን ብሕልና ዝጓዓዝን ንሓድሕዱ እናተኸባበረ ዝነብርን ኣብ ልዕሊ ምዃኑ ኸዓ ናይ ምትሕግጋዝ ልምዲ ጥርዩ ቀጻልነቱ ዘውሕሰሉ ዝምድናታትን ጥርናፈን ክምስረት ይግደድ ኣብ ሓበራዊ መነባብሩኡን ኣካይዱኡን ውሕስነት ዝህብዎ ኣብ ዝተፈላለየ መድረኽ ዘማዕበሎም መምርሒታትን ኣገባባትን ድማ ይኽተል ወዲ ሰብ ብናይ ሓባር ረብሓታት ዝመስረቶም ዝተፈላለዩ ናይ ሓባር ረቑሒታት ኣለዎ ኣብ ውሽጢ እቲ ጥርናፈን ሓበራዊ ዝምድናን ድማ ንናይ ሓባር ረብሓ ምዕባለን ዕቤትን ዘገልግል ኩሉ ዝሰማማዓሉ ሕጊ ክህሉ ኣለዎ ሕጊ ክንብል እንከለና ኩሉ ክሰማማዓሉ ዝኽእል ቀሊል መግለፂ ክትህበሉ ኣጸጋሚ እዩ እንተኾነ ብሓፈሻዊ መንገዲ ክርአ እንከሎ ሕጊ ሰባት ኣብ ኩሉ መድያዊ ዝምድናታቶም ርትዕን ሚዛናውነትን ዘለዎ ባህርያት ንኽህልዎም ዝሕግዝ ሰባት ድማ ንኽምእዘዝዎ ዝወፅእ ድንጋጌታት እዩ ተባሂሉ ክግለጽ ይከኣል ህላወ ናይ ብሕጊ ስርዓትን ኣገባብን ዝኸይድ ሕብረተሰብ ንሓፈሻዊ ምዕባለ ማሕበራዊ ርግኣትን ስኒትን ሓደ ሃገር ዱልዱል እምነኩርናዕ እዩ ኣብቲ ፈለማ እዋን ናጽነት መንግስቲ ኤርትራ ክስርሓሎም ዝጸንሐ ሕግታት ክመሓየሹ ይወሲኑ እዚ ቦትኡ እንከሎ ንጉዕዞ ምዕባል ምስ ዕላማታቱ ዝኸዱ ሕግታት ሃይሉ ክፍልሞ ግን ናይ ግድን ነይሩ ሰብኣዊ ክብሪ ምርግጋጽን ተማእዛዝነት ንሕጊ ከም ባህሊ ዝያዳ ምሕያሉን ምዕቃቡን ብኡቢልካ ኸዓ ሕብረተሰብ ኤርትራ ርጉእን ውሕስን ኣነባብራ ክህልዎ ንምግባር ከኣ ተበጊሱ እዚ ወዓል ሕደር ክበሃለሉ ዘይክእል ዝነበረ ዕዮ ገዛ ንምዕዋድ ድማ ብምሉእ ወኒ ተበጊሱሉ ብመንጽር ቅርጽና ወዳድባን መንግስቲ ኤርትራ ንምንዳፍን ምድብታርን ሃገራዊ ሕግታት ከምውን ንትግባሩ ዝሰርሕ ኣካል ክቐውም ናይ ግድን ነይሩ ስለ ዝኾነ ኸዓ ሚኒስትሪ ፍትሒ ከም ዝቐውም ተገይሩ ብኣዋጅ ቁጽሪ 1 ናይ 1991 ድማ ሕግታት ምንዳፍን ምድብታርን ካብ ቀንዲ ዕማምን ስልጣንን ናይዚ ሚኒስትሪ ኮይኑ ሕብረተሰብ ኤርትራ ኣብ ሓራ መሬቱ ኮይኑ ንቕድሚ ዝግስግሰሉን ዝመሓደረሉን ሕጊ ክህልዎ ናይ ግድን እዩ ሽሕ እኳ ሕጊ ኣብ ሓፂር ግዜ ተኣኪቡ ዝቐርብ እንተዘይኮነ በቲ ሓደ ወገን ሕብረተሰብ ኤርትራ ምስ ክብርታቱን ዝተቓለሰሎም ዕላማታት ዘይሳነዩ ሕጊ ክምራሕ ይብሉን ዝብል ምጉት በቲ ካልእ ኸዓ ካብ ባዶ ዝብገስ ሓድሽ ሕጊ ምውፃእ ኣድላይ ይኮነን ዝብል ክልተ ተጸራሪ ስነ መጎት ክለዓል ጀመረ እዚ ኾይኑት ግን ብቕልጡፍ ሓደ ስጉምቲ ክውሰድ ከም ዝነበሮ ንጹር ኮነ ንሱ ድማ ነቲ ብኤርትራ ክስርሓሉ ዝጸንሐ ሕጊ ምምሕያሽ ጥራይ ተገይሩሉ ከም ናይ መሰጋገሪ እዋን ከገልግል ተወሲኑ ካብኡ እንድሓር ድማ በብግዚኡ ዝተፈላለየ ምምሕያሽ እናተገብረሉ ክሳብ ሕጂ ከገልግል ጸኒሑ 1991 መግዛእቲ ኣብቂዑ ሓርነት ህዝቢ ኤርትራ መስተረጋገጸ ናይ ግድነት ህዝቢ ኤርትራ ናቱ ሕግታት ክህልዎ ተደልዩ ግን ብርዱ ምኽንያት ኣብቲ እዋን እቲ ሓድሽ ሕግታት ምንምንዳፍ ግዜን ካልእን ሓትት ስለ ዝነበረ እቲ ሽዑ ከም ኣማራፂ ዝተወስደ ነቲ ዝነበረ ሕግታት ኣገዳሲ ዝበሃል ገለገለ ለውጥታት ጌርካ ከም መሰጋገሪ ናይ ምጥቃም ምርጫ እዩ እቲ ቅድሚ ናጽነት ክስርሓሉ ዝጸንሐ ሕግታት መግዛእታዊ ሕግታት ብምንባሩ ብድሕሪ ናጽነት ከም ዘለዎ ክቕጽል ስለ ዘይክእል ከዓ ምስ መሰረታዊ መትከላትን ክብርታትን ናይቲ ሕብረተሰብ ብምስናይ ዓበይቲ ዝበሃሉ መምሕያሻት ተገይሩሉ እቲ መሰጋገሪ ሕጊ ክእወጅ ዝተደልየሉ ምኽንያት እቲ ሕብረተሰብ ዝምድናታቱ ዝገዝኣሉ ሕግታት ናይ ግድን ኣድላይ ስለ ዝነበረ እዩ ንኽብርታት ህዝቢ ኤርትራን ንመትከላትን ፖሊስታትን መንግስቲ ኤርትራን ዘንጸባርቑ ሕግታት ናይ ምንዳፍ ዕማም ከኣ በዓላይነት ሚኒስትሪ ፍትሒ ተጀሚሩ እዚ ምስቲ ኣብ ሃገራዊ መትከላትን ክብርታትን ዝሳነ ሕጊ ናይ ምንዳፍ መስርሕ እዩ ንነዊሕ እዋን ከገልግል ዝኽእልን ነቲ ኣብ ዝተፈላለየ ዓውድታት ሕጊ ተበፂሑ ዘሎ ምዕባለታት ኣብ ግምት ዘእተወን ዕማም መስርሕ ምንዳፍ ሕጊ ከኣ ክስርሓሉ ጸኒሑ ዕማም ምድላው ንድፊ ሕግታት ኤርትራ ኣብ 5 ዛዕባታት ዘተኮረ እዩ ነይሩ ንሳቶም ድማ ምድላው ንድፊ ሲቪላዊ ሕጊ ሕጊ ሲቪላዊ ስርዓት
جبناو حج جبناو سرعات كمون حج نقدن وفرنيوم نعم سب زملكت كأ أوشتنا وصان زغموتو إيرتراويان كمون كحجزو زخولو أبعا عودهم استمسكر لهم أهجراويان سمويا بمستافيو اتسرح تجميرو كلمة الفيلم الدلاوجن مستنز قدايز زملكتن زتفلاليات كارهات تركبات بمكياد زدل حبريتا تأكيبيو بفلاي نحق نقدن وفرن بزملكت نناي وشت إننا يدقن نقد زقلقل موتشون سلوط انحواهو كفت ارزخقل معبل توقيتات بانك ستاعتاتو حقن مقبارو لعل صعري تخايدوم أبز مدايزي لعل اتوكروستو هابوخا نناي وشت إننا يوصعن وفر زتبابعن نقدميت زدفئن زتعت أصفن مقبارو أبصلات قطبا زنطفو ناي منغستن ناي بحتن أكلات بمعدام فلا مركب تخايدو حفشاو نبلو مسرح من داف حقتات كاب وان حرنتات حيزو مالت كاب شحنت شعاتن تنتسعن حدن أستات 263 زخون عواجات وجا خلوا 110 شمونتن زخون حقاقات تأويجن الله مالتي زين عواجاتن حقاقاتن أبز تفعل مداي ماي هيوت جزاء زخونة دنقاقتات زوجين مالتي قدامي ندفي ني حموش تحقتات تابزز قربو اللقوان بسموية حقز قومت كوميتا من محياش حقي عنكس ريان زتيان قمقاما هيباتو الليام اتا كوميتا بسموية حقي كان مينستر فتحي تبقاتات ممهاران يونيفرستن أبستفلاليات تكالات السرحو مكرا سموية حقن زقومت يعنيرا بتوسخي مسكيلاتات ندفنايتهم حقتات بمرخابون نتزق قربا ندفي بعمق أزفتشو علاتات عودة مصنعتن تخايدهم يوم كابتوم استخايدو أقدستو علاتاتن عودة مصنعتن نمتقاس أول حمقابيت شحنت شعات ميتن تسعان شمونتن كابعلات عصر شدشتك سابعلات عصر تشمونته نندف حق نقدي بزملكت سفيع تصادفو زنبرا عودة مصنعت خكايدن كلو نندف سبيلاو حق بزملكت كا فلما أما قابيت شحنت شعات ميتن تسعان شمونتن دحيرو دما أما سكرم كلتا شحن حدن كلتا عودة مصنعتي تخايدو بزي كازي أول حتى كمت شحنت شعات ميتن تسعان شمونتن نندف قبناو حق إرترا عب تحساس كلتا شحقا نندف حق قبناو سرعة إرترا بزملكت سفيع تصادفو نايستفاليا أكالات منقستن زملكتو موغناتن زرقاقت عودة مصنعتي تخايدو قدامي ندف سبيلاو حق إرترا بسبيلاو حق زقزاء زمدناتات مبزحتو نخلو كفال حبرة السب زقدس لزخونة عم مسرح من دافت حق زهلو تصادفو زسفحك خون قدنيو عبشحنت شعات ميتن تسعان شمونتن أبستخايدة قدامي عودة مصنعتي سبيلاو حقي معرن الزيقاتا زسألو دنقاقيتا سلزركبو سفيع تصاطفنت كم زهلو تغيرو أنا تقاليسنا استعوتن حزبنا سلازي أب جزء قالسي رأي زرورو كروم زبهم دارنا زمنت كتقبرنا قدرات غيرو سلازي إتي كردف زلو حقي مستي أتحساسوانا مستي رأينا نمعو على حبرة زسوقم أمرات بفلاي كا مثلنا يدك نستيو زحلو كومون مثلنا يقولوا زوحس حقتات كون كوميتا من دافع حقتات أب كلن عناقص نايت ندفي عنقص بعنقص زتياتلون كتعكايداتلون أب أبالات حقراو كوميتا من محياش حقي وكلت مينسترات عيون سب أو دحنتن نقدن إندسترن مريت ماينا كبابن زينا توريزم مقعزيان مرخبيتاتن هقدف هقراو دحنت بوليس إيرترا بيت صحفة ماكرو بوليسي يونيفرستس مرا حمامات حماد بيت مخر نقدي بيت صحفة فقادوانين طبقاتاتن زركبوهم نشدش تمعالتات زغصله ناي كتعنزتن عودة مصنعتي أكايدو تحستو ندف سبيلاو حق إيرترا سفحت أمراض زلوم أقدست أرستاز حوفيو حدا سب توليدو خصاب زموت مسلاتون قبعاتون بنتصور كم زفلت مقبار بحفشا أوشت حبرة السب كوينون زقبرو من قصقاسات توقيتاتن كالوت حقاو تكبراتن دما قيت ممرحيتات نمهابيت أكم بمتحس ممرحيتات قد أتاب زور دولو أوانون بستخالمتن نابت قدم قد أت مرادوز نبركونات كم زملس يقبر بزي كازي حدنتن فقرن صدرابيت كم زهلو يقبرن يحبحبن نقداو نتفتات بقليلو كم سلاسل بمقبار ربحا والقصبات يحلو كم دمر وصيد دما
ربح حجر يوحس الزيادة أقل بزحتت حق سدرابيتن ورشان مسياتاو حقتات حبرة السبن متكرات منقستن كسانة عطب صعري تخايدو الليو كالاي ندفي قبناو حقن سنة سرعتون لاما قبناو حق إرترا عملا حقر كمون عمون قطوم ابتحقر زنبرو السبات سرعات سلام سقطان وحسنتن نمرق قازيو مسرح من داف قبناو حق إرترا مسنة سرعتو قدم مجمارو كما يكمسل اللون انتاي متكلاتك حقو في قبان بزملكات نمزتاي حدو قبائي أما خرتك كايدو قدامي ندفي قبناو سرعات إرترا كدالو حلف النز وصلو كيلاتات بمينستر فتح بستوهبهم حفشاو ممرح السرعة مازينهم قدامي ندفي أداليهم كان بوليس إرترا أقدلوت مأسرتن تحدثون إرترا كمون مينستر تحرشانت عنان زا مسلا أكالات من قستقاء أبزز ملكتن كفالات تندفي رئيتو كم زهبالو تغيرو قبناو حق إرترا كلت عبيت كفالات اللوو تساتفتو على مبار أبزن تتقصى عبيت كفالات اتندفيهم بدقيق زاتيهم كموصيتو دما أبتو على استلعلو ناي ممحيشن اتبتات مركوز زقبر ناي مودعتا ندفي قبناو حق إرترا تدهليو بتماساسالي علاما قبناو السرعات زخون السب بزيت رتر قبننيا مخانو بمرتو عكساب زرقاقز نصوه مخانو بمحلاو فتحاون سلوطن مرمران دانتن نمهاب كونعتا محقن مرقاقزن نصوهات سبات كاب زيد اللي قبناو مرمرا دانت نمدحان قبننيهات نمقصع سبات بحق نخوقو عزو أنصار قبناو تقبرات نقيحون كمزك على السن مقباريو مسرح من داف حقي قبناو سرعات قدم مجماروون نتحقز ملكت ناي من داف عمامات بخميك التحازو كمزلو من ندف حقي قبناو سرعات كحقفهم زقبا جزاءت متكراتن علاماتاتن انتايك مسلو كمزلو مزتي عودة مصنعتي تخايدو نيريو أبت عودة مصنعتي كابيت صحفة بريزدنت هاجر إيرترا مينسترتات حرشا مقعزيان مراقبيتاتن فاينانس عيون سبقو دحنتن زباو من محدار وشتاو قديات تعنا توريزم مريت ماينا كبابن مكل خال قديات وصاي هقدف بوليس إيرترا يونيفرسيس مرا كوميشن رديئتن تحدثون إيرترا عبادات مينستر فتحي طبقاتاتن كالو تساتفتن ترخيبهم نيرهم كوميتا عدلاويت ندفي أبسترخبتلو حق قبناو سرعات كتقاللهم بزعباز قباء متكلات أتو كيرم دما زتا كايدهم اتسعيبو أب تحساس كل التشع استودبا عودة مصنعتون سبيح تساطفو نايستفل ليا أكالات زنبورينيرو سالساي ندف حق نقدن وفرن قدامي ندف حق نقدي إيرترا مستدالوون نخم بانك إيرترا مينستر مقعزيان مراقبيتاتن مينستر نقدن إندوسترن بيت صحفة تغلالي أوديتر زا مسلا أبيات صحفة قدح نايت ندفي توهيبوان أبزز ملكتن كفال نايت حق خاء ريتو هيبن علو قبل علزي كوميتا من محياش حقي مس بيت مخرن نقدي فولي أخيباتا كايدا ريتو أكيبا نتشرفت سنداتن بانكاو توقيتاتن بزملكت كا كوميتا من محياش حقي مس وكلت بانك إيرتران كالوت فينانساو تكالاتن ركبات أكايدا ريتو تات أكيبا بزي مسرح عزيز حلفة حدش نقداو حقي إيرتران بار أتصلات نقدي حيال سرعة محدران مالت ريغوليشن متشو سرعة نقدن زتأتاتو كخون تثبيتي قبرلوم زي كازي أمونغو نقادون تتقام هزبن نايسرح قلوص النتن سلوط النتن زفتر كون عصرار حنقدز مسرتو زحاشن قداو وردر زلوو حلاف النتاون تحتاتن سرعة نقدز مسرت كخون كا لعل تثبيت يقبرلوم أبستخيدو على تاتن كالوت ركباتن بستبصح مردأتات مسرت أب كلتاش حن كلتان ناي كلهم حقتات ناي مودعتا ندف قريبو اتندف مسكربة ناب كل المينسترتات تزرقعو بتوصخي أب كلتاش حن سلستان نابلات مينستر فتحي مستندف حقن من لا يوم زعلمة عودة ذات تخايدوم حقي أدمع ترى نخص أوض ببحلن كبرتاتن سنة مقبارن حبرة السبت سن يكخيد زلو مسارحيو حقتاتنا خا بقولك أنو منفسون نخبرتات حزب إيرترا زنصبارق مقبارو
ኤርትራውያን ክኢላታት ወሳነ ተራ ነይርዎም እዩ ኣብ ልዕሊ እዚ ልምድን ኣካይዳን ሕብረተሰብ ኤርትራ ዘይጎሲ ብደገ ዝመፁ ምስ ክብርታትና ዘይቃደው ሕግታትን ኣምራትን ከይተኣታተው ንምዕጋት ነዚ ከህብትሙ ምዝኽእሉ ለባማት ኣባላት ሕብረተሰብ ቀጻል ርክባት ብምክያድ ኣዝዩ ብዙሕ ሓበሬታን ርኢቶን ከም ዝእክብን ብስርዓት ከም ዝስነድን ተገይሩ ዝዳለዉ ንድፍታት ኣብ ትሕዝቶኦም ኣተሓሳስባን ኣነባብራን ያታን ህዝቢ ኤርትራ ኣብ ግምት ዘእተው ክኾኑ ኣድላይ ጥንቃቐ ተገይሩሎም እዩ እዚ ዘድልየሉ ቀንዲ ምኽንያት ህዝብና ነቶም ሕግታት በቐሊሉ ክርድኦምን ክርዕሞምን እቶም ሕግታት ከዓ ኣብ ተፈጻምነቶም ዝያዳ ሓይልን ኣሳልጦን ክረኽቡ ምእንቲ እዩ ስለዚ ድማ ሚኒስትር ፍትሒ ክኢላታት ኣዋፊሩ ብዛዕባ ስርዓተ ምሕደራ ሕግን ባህልን ሕብረተሰብ ኤርትራ ንዓመታት ዝቐጸለ ሰፊሕ መጽናዕቲ ዘካየደ ትሕዝቶ ናይቲ መጽናዕቲ ብዘይካትት ዘለዎ ካልእ ጥቕሚ ነቶም ዝተነድፉ ሕግታት ኣብ ምምእዛን ወሳኒ ተራ ነይርዎ ኣብ 2007 ንስርዓት መቕጻዕቲ ንድፊ ገበናዊ ሕጊ እተመዓራሪ ሓንቲ ጉጅለ ብኣባላት ሚኒስትሪ ፍትሒ ቆይማ ብመሰረት ዝተገብረ ምትዕርራይ ኣብ መሰጋገሪ ኾነ ንድፊ ዝሰፈረ ገፊሕ ጋግ መቕጻዕቲ ከም ዝጸብብ ተገይሩ ስለ ዘሎ ገበን ዝፍጽሙ ሰባት ዝወሃቦም መቕጻዕቲ ፍሉጥን ስሩዕን ብዙሕ ኣብ ውልቃዊ ኣረኣያ ደያኑ ዘይምርኮስ ሓላፍ ዘላፍን ሌላን ጉሌላን ዘጉደለ እዩ ቅልል ብዝበለ ኣጽሓፋ ስለ ዝተዳለወውን ገበን ዝፍጽሙ ሰባት ገና ቤት ፍርዲ ከይበጽሑ ኣቐዲሞም ዝጽበዮም መቕጻዕቲ ንኽፈልጡ ይሕግዝ ብተወሳኺ ንደያኑ ኣዝዩ ገፊሕ ጋግ ዝፈጥር ስርዓተ መቕጻዕቲ እውን ስለ ዘይህሉ ገበነኛታት ዋና ፈራዲኦም ሕጊ እምበር ዳኛ ከም ዘይኮነ ምርዳእ ኣይጸግሞምን ብኸምዚ ኸዓ ገበና ምክልኻል ልዕልና ናይቲ ገበናዊ ሕጊ ዘረጋገጸሉ ባይታ ተነጺሩሎ ብተወሳኺ ዝተነድፉ ሕግታት ብመንጽርቲ ኣብ ኣብያተ ፍርድን ካልኦት ትካላት ፍትሕን ብግብሪ ዝተራእየ ተመክሮታት ብልጫታትን ጸገማትን ክጥመቱ ኣድላይ ነይሩ በዚ መሰረት ሚኒስትሪ ፍትሒ ነቶም ዝተነድፉ ሕግታት ኣብ ምኽላስን ምምሕያሽን ክዓይ ጸኒሑ ዝተመሓየሹ ንድፍታት ብኸምዚ መልክዕ ምስ ተዳለዉ ድማ ከምቲ ልሙድ ንዝምልከቶም ኣካላትን ትካላትን ተላኢኾም ሃናፅ ርእይቶታት ተዋሂቡሎም እዩ ካብዚ እዋን እዚ ኣትሒዙ ሚኒስትሪ ፍትሒ ኣባላቱ ዝመርሕዎ ዝተፈላለዩ ዋዕላታት እናዳለወ ኣብ ምኽላስቶም ሕግታት ከይቦኸረ ክሰርሕ ጸኒሑ ኣብ ዞባታት ሃገርና ዝተኻየዱ ዋዕላታት መርአያናይ ዝኾይኖም ብኣብነት ዝጥቀሱ እዮም ዝቐረቡ ርእይቶታትን ሓሳባትን ኣብቶም ዝተመሓየሹ ንድፍታት ከም ዝሕቆፉ ድሕሪ ምግባር ኣብ መስከረምን ሕዳርን 2010 ናይ መወዳእታ ንድፊ ገበናዊ ሕጊ ሕጊ ገበናዊ ስርዓትን ሲቪላዊ ሕግን ናብ ሚኒስተራት ኣማሕደርቲ ዞባታት ላዕለዎት ሓለፍቲ ሕጊ ደፍን ሃገራውያን ማሕበራትን ከም ዝቐርብ ተገይሩ ዝቐረቡ ርእይቶታት ኣብቶም ንድፍታት ከም ዝሰፍሩ ድሕሪ ምግባር ከዓ እነሆ ኣብዚ ግዜ እዚ እቶም መሰረታውያን ሕግታት ኤርትራ ተጻፊፎምን ተደብቲሮምን ንስራሕ በቂዖም እዞም ኣብ ግብሪ ዝውዕሉ ዘለዉ ሕግታት ኤርትራ እምበኣር ኣብ ሕብረተሰብ ስርዓት ርግኣት ሰላምን ፍትሕን ከም ዝነግስ ዝገብሩን ቀጻልነቱ ዘረጋግጹን እዮም ከምኡውን ንወፍርን ልምዓትን ደፋእ ተራ ዝጻወቱ
ዜጋታት ንሕጊ ክምእዘዙ ዘኽእሉን ኣፍራይነቶምን ተሳታፍነቶምን ክዓቢ ምቹእ ባይታ ዝፈጥሩን መስርሕ ፍትሒ ስሉጥ ጽሁፍን ግሉጽን ኣብ ምግባር ዓብ ተራ ዝጻወቱን ኮይኖም እዮም ተዳልዮም ዘለዉ ምድብታር ሕግታት ኤርትራ ንኽብርን ባህልን ህዝቢ ኤርትራ ከምኡውን ንራእን ዕላማታትን መንግስቲ ኤርትራ ከም ዘንጸባርቑ ንምግባሮም ልዑል ጻዕሪ ከም ዝተኻየደ ድማ ግሉጽ ክኸውን ይግባእ ብፍላይ መንእስያት ክኢላታት ሕጊ ዝተሳተፍዎ መስርሕ ምንባሩ ከዓ ዝያዳ ኣገዳሲ ይገብሮ ምኽንያቱ ሕግታትና ክመጽእ ዝኽእል እዋናዊ ለውጥታት ከም ዝሳነ ኣብ ምግባርን ቀጻልነት ሕጊ ኣብ ምውሓስን ልዑል እጃም ስለ ዝህልዎም